ٹھیک ہے، فٹ ہے، طبیعت صحت ٹھیک ہے۔ ساݙے یوٹیوب چینل ساجد ولاگ، ساݙا چینل سبسکرائب کرو، بیل آئیکن ضرور دباوݨی ہے۔ نویں ویڈیو تہاݙے بآسانی پہنچدی رہے۔ اساں ہک آئے ودے سیل کبوتراں دی، لیکن حالی سیل کوں پورے 15 ݙینہواراں دیر ہے۔ ساݙا یار ہے مولی، او پروں بھڑیندا پئے، او شان پئے۔ پورے کبوتر ݙکھیندے، ہݨ ٹکڑی دے 150-150 دی سیل ہے۔ 11ویں مہینے سیل بھڑاوݨی نے۔ اے ہے ساݙا عابد یار، اے فل تیاری کبوتراں دی کروائی پئے۔ تہاکوں مزید ݙکھوینے ہیں۔ ایݙو وی 150، اوݙو وی 150، 300 کبوتر دی سیل بھڑنی ہے 11ویں مہینے کوں۔ ساݙا وݙا شدائی کبوتر باز ایہو ہی وے، اے مولی کھڑے وے۔ مقابلہ ایہو جوان لئی پئے۔ کیا ہے؟ کھل ہس کے لا، اللہ دا بندہ، تیکوں نیٹ تے لوک ݙیکھسی۔ یار ݙیکھ، عابد، ایویں نہ آکھیا کر یار، مولیا دل نہ تروڑ۔ محنت کیتی پئی ݙیہدا پئے۔ ہاں، محنت ہݨ تساں رڑو پٹو توڑ۔ 11ویں مہینے اچ دھوڑ دھکاڑ ہوسی، 11 کوں 11 ہی سمجھ، اونج مار سیل شروع تھی ویسی۔ اے ہن کبوتر۔ اے ہن سیل جیڑھے ٹکڑی نے بھڑاوݨی ہے۔ شوقیناں کوں ݙیکھو کھڑن، کوئی کوٹھیاں تے ٻیٹھے، کوئی اݙو ٻیٹھے۔ شوقین آخری ہن، اے ہن کھوکھے۔ چھوڑے ہن کبوتر بازی۔ نہ کر یار، اے تھکا ودے وے۔ اوئے اساں تھکیا ودے ہیں کولوں۔ نہ کر یار۔ غصہ نہیں کرݨا، جناب شروعات ہے یار۔ ہکل، ہکل، ہکل۔ اے ہݨ مدعی دا منہ کیتی ونڄن، لیکن مدعی دے ہالے پورے کبوتر کائنی ݙسدے پئے۔ ہاں، بس رڑدے تاں فل پئن استاد، فل محنت کیتی پئن، ڳالھ اے۔ اے ویندے پئن۔ بس ہݨ ݙسݨ رہ ڳئن ساکوں۔ اے مدعیاں دے ودن، اے پر تے مڑے ویندن، ایݙے دے ایں سائیڈ توں ولے آندن، او مدعیاں دے ویندے پئن۔ ایݙو انہیں دے، اے اتھوں آندے پئن کھجی کولوں۔